سرکار فرمائے، میں جنت دی سیر کیتی ہے، اے تاں جہنم دے نظارے، میں ترے بیان کیتے ہن، اوہ کئی لکھے ہوئے ہن مستند کتابیں وچ۔ حضور فرمائے، جنت دی میں سیر کیتی ہے تے جنتی حوریں دی سردار مونجھی ٻیٹھی ہئی۔ حضور فرمائے، جبریل، اڄ تاں سارے خوش ہن، اے ماندی کیوں ہے؟ جناب جبریل عرض کیتی ہے، سوہݨا، جے میکوں اجازت ݙیوو، میں ایں کنے پچھ آواں۔ سرکار فرمائے، پچھ آ۔ تے اوں حور آکھے، جبریل، جے توں آکھیں تے میں ڄل کے خود حال نہ چا ݙیواں؟ جناب جبریل فرمائے، کھڑ، رسولیں دے سردار ہن، میں پچھ آواں، جے ٹائم ݙیسن نبی سئیں تاں ٹھیک ہے، نہ تاں اتھائیں ٻہہ۔ تہاݙی توجہ ہے؟ جناب جبریل ہن، سوہݨا، او خود حال ݙیوݨ چاہندی ہے۔ سرکار فرمائے، سݙ آ۔ جنتی حوریں دی سردار آئی، سوہݨا، اساں سارے مالک دی بارگاہ وچ عرض کیتی ہے جو ساکوں ساݙے گھوٹیں دے نظارے کرائے ونڄن۔ میݙا خیال ہی آرزو وچ تبدیل تھئے تے حکم تھئے فلاں مقام تے ݙیکھ، اوندی جھلک نظر آوسی۔ نبی سئیں فرمایا، کیا ݙٹھو؟ سوہݨا، ݙٹھم رنگ دا تے کالا ہے، رنگ دا کالا ہے، تھوݙ موٹے موٹے، اکھیں چھوٹیاں۔ سرکار فرمائے، توں جیڑھا حلیہ بیان کھڑی کریندی، اے تاں میݙے پیارے بلال دا ہے۔ سرکار فرمائے، ہݨ توں دعا منگ جو بلال ہی تیکوں قبول کرے۔ اور اتنا تک وی علامہ ارشد القادری لکھے، حضور فرمائے، اے میں محمد دا فیصلہ ہے، کل جناب بلال دے جسم دی سیاہی حوران جنت کوں ݙتی ویسی، بطور تل اپݨے منہ تے لیسن، انہاں دے حسن وچ اضافہ تھیسی۔ سرکار دے غلامو، توجہ فرماؤ، آقا کریم رؤوف الرحیم صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال جناب جبریل، حضور نے سیر ول جاری رکھی ہے۔ سدرہ دا مقام آیا ہے، جناب جبریل رک ڳئے۔ حضور فرمائے، توں مسجد حرام کنے اقصیٰ تک نال آویں، اقصیٰ کولوں آسمان تک، سدرہ تک نال آیا ہے، سدرہ تے کیوں پیا کھڑدیں؟ جناب جبریل عرض کیتی، یا رسول اللہ، اے میݙی حد ہے، اگر میں وال دے برابر اڳوں تے ویساں، میݙے پر جل ویسن۔ سوہݨیا، میݙی حد ایہا ہے۔ حضور فرمائے، تیری کوئی حاجت ہے تاں ݙس۔ جناب جبریل عرض کیتی ہے، یا رسول اللہ، میݙی حاجت ہے، جݙاں آپ دی امت کل پل صراط توں گزرے، میں جبریل دی تمنا ہے، میں پر وچھاواں، آپ دی امت آسانی نال گزرے۔ علماء فرمیندن، حضور نے وجہ تاں پچھی ہے جناب جبریل کولوں، کم تاں پچھا ہے، کیونکہ جیڑھے نبی تے کوئی آزمائش آوے ہا، جناب جبریل اللہ دے حکم نال آوے ہا، آ کے ایہو کجھ عرض کرے ہا جناب ابراہیم دے کولوں، اے اللہ دے خلیل، کوئی حاجت ہووے تاں میکوں ݙساؤ، میں اتھاں ونڄ سڳداں جتھاں کہیں دی رسائی کائنی۔ جناب اسماعیل کولوں، اے اسماعیل ذبیح اللہ سئیں، کوئی کم ہووے تاں میں جبریل حاضر ہاں، میں اتھاں ونڄ سڳداں جتھاں کوئی نہیں ونڄ سڳدا۔ جیڑھے ویلے انبیاء تے آزمائشاں آوے ہا، جناب جبریل عرض کرن ہا، کوئی کم ہے تاں میکوں ݙساؤ۔ حضور نے اوں رات جبریل کولوں کم پچھیا ہے۔ حضور فرمائے، او ہور، میں محمد ہور۔ میں کیوں نہ آکھاں، لکھݨ والے لکھیا ہے، میݙا ڈھولݨ رب دا یار، کونین دا ہار سنگار، کونین دا ہار سنگار، میݙا ڈھولݨ رب دا یار، کونین دا ہار سنگار، کونین دا ہار۔ یاسین دی سہری پاوی، رب آپ سوہݨا فرماوے، رب آپ سوہݨا فرماوے۔ میݙے یار دے سب اختیار، کونین دا ہار، کونین۔ عین بہار سنگارے۔ سرکار دے غلامو، توجہ فرماؤ، جناب جبریل ہی رک ڳئے نا، براق ہی کھڑ ڳئے، رفرف دی سواری آئی ہے، اوہی کھڑ ڳئی ہے۔ جتھاں جناب جبریل براق رفرف دیاں رفتاراں ختم تھئن، انہاں دیاں پروازاں ختم تھئن، محبوب دی رفتار اتھاؤں شروع تھئی ہے۔ سرکار فرمائے، 70,000 حجابات نور ہن، میں مالک دی بارگاہ دے قریب ہوندا ڳیا، اوہی کراس کیتے، جیویں جیویں محبوب نے فاصلے کوں طے کیتا ہے۔ حضور فرمائے، رب فرمائے، ادن منی یا محمد، اے میرا محبوب مزید قریب تھی ونڄ، مزید قریب تھی ونڄ۔ حضور فرمائے، کلام تاں خدا دا ہا، لب و لہجہ میرے یار صدیق دا۔ بڑا محبت والے ہوئے، سبحان اللہ۔ سرکار فرمائے، کلام تاں خدا دا ہا، لب و لہجہ میرے یار صدیق دا ہا، یار غار تے یار مزار صدیق دا ہا۔ سرکار فرمائے، جیڑھے ویلے رب دی بارگاہ اچ میں ڳیاں، اللہ تعالیٰ فرمائے، محبوب توں کیا چا کے آئیں؟ توجہ کرائے، محبوب توں کیا چا کے آئیں، کیا گھن کے آئیں؟ ساݙے سوہݨے نبی علیہ الصلوٰۃ والسلام عرض کیتی، مالک، میں او شے گھن کے آیاں جیڑھی تیݙے کنے کائنی۔ ہائے، ہائے، ہائے۔ نبی سوہݨے مالک دی بارگاہ اچ عرض کیتی ہے، سوہݨا مولا کریم، میں او شے گھن کے آیاں جیڑھی تیݙے کنے کائنی۔ رب دے علم اچ ہی ہا، پھر بھی پچھیے۔ اللہ تعالیٰ فرمائے، محبوب تساں کیا گھن کے آئے وے؟ ساݙے سوہݨے نبی علیہ الصلوٰۃ والسلام عرض کیتی، مالک، میں عاجزی گھن کے آیاں، انکساری گھن کے آیاں۔ توں تاں اللہ اکبر ہی، الملک القدوس السلام المؤمن المہیمن العزیز الجبار المتکبر، سبحان اللہ عما یشرکون۔ اے ساریاں شاناں تیݙیاں ہن۔ کبریائی دی چادر چھکدی تیکوں ہے۔ میں عاجزی گھن کے آیاں۔ تے مالک دا دریائے رحمت ویسے بھی جوش اچ ہا۔ اللہ تعالیٰ فرمائے، محبوب، ہݨ ݙسو تہاکوں کیا ہووے؟ آپ کیا منگدو؟ توجہ کرائے نوجوانو۔ ساݙے سوہݨے نبی علیہ الصلوٰۃ، اچھا، جے ویلے کوئی بادشاہ آوے نا موج اچ، پچھے او وزیریں کوں آہدے، کیا تہاکوں ہووے؟ پچھے کوئی، جیویں سادہ طریقہ ہے، کوئی پتر واسطے گاݙی منگدے، پلاٹ منگدے، اے بھی شے، او بھی شے، وزارت، جیویں مخلوق دا طریقہ ہے۔ لیکن حضور نے اتھاں ڳالھ نہ سیدہ فاطمہ دی کیتی ہے، نہ مولا حسن حسین دی کیتی ہے، جو انہیں کوں اے شے ہووے، نہ ابو بکر تے عمر دی ڳالھ کیتی ہے، نہ عثمان تے علی دی ڳالھ کیتی ہے۔ ساݙے سوہݨے نبی علیہ الصلوٰۃ والسلام نے عرض کیتی ہے، مالک، میری گناہگار امت کوں بخش۔ ذرا محبت نال آکھتا، سبحان۔ حضور کیا عرض کیتے؟ مالک، میری گناہگار امت کوں بخش۔ اللہ تعالیٰ فرمائے، محبوب، ادھی امت بغیر حساب دے اساں بخش ݙیسوں۔ سرکار عرض کیتی، مالک، توں تاں رحمان ہے، رحیم ہے، کرم فرما۔ اللہ تعالیٰ فرمائے، محبوب، توں کیا چاہنی؟ سرکار عرض کیتی، مالک، میکوں حق شفاعت عطا فرما۔ حدیث اچ آئے، مولا کائنات سئیں کنے روایت ہے، حضور فرمائے، اختیار ݙتا ڳئے، یا ادھی امت بغیر حساب دے جنت، یا شفاعت کوں اختیار فرماؤ۔ میں شفاعت کوں اختیار کیتے، جو او زیادہ کفالت کرݨ والی ہے۔ قیامت والے ݙیہاڑے میں گناہگار امت دی شفاعت کریندا ویساں، میݙا مالک میݙی امت کوں جنت عطا فرما ݙے۔